ادامه تمرین‌های ریتم سازی. اگر که ویدیو قبل نگاه کرده باشین یه دونه تمرین ریتم سازی 7 ضربی خدمتتون توضیح دادم. امروز یه دونه 7 ضربی دیگه می‌خوایم بزنیم، ساده، و اینکه با کمک هم ذره ذره بهش اضافه کنیم. تمرین کتاب و 7 ضربی رو حتما بزنید، بعد وارد این مرحله بشیم. پایمون رو میشماریم 1 2 3 1 2 3 1 2 1 2 که میشه 7 تا. پایمون میشه توم توم بک 1 2 3 1 2 1 2 1 2 3 1 2 1 2 توم توم 3 1 2 1 2 3 1 2 1 2. بعدی بک توم بک بک توم بک 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 توم بک چپ توم بک 1 2 3 1 2 1 2. جمله دومون دوباره بک توم بک 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 1 2 اول میزنیم توم بک توم بک توم بک 1 2 3 1 2 توم ریز، پیش ریز توم داره، توم ریز توم بک بک توم بک 1 2 1 3 بار بزنیم. توم ریز توم بک توم ریز توم بک توم ریز توم بک بک توم بک 1 2 1 جمله قبلی توم بک چپ توم بک چپ ریز 2 شماره بک 1 2 3 1 2 1 2. جمله قبلی بک توم بک چپ ریز بک بک توم بک 1 2 3 چپ ریز بک بک چپ چپ توم بک 1 2 3 1 2 1 2 1 2 3 1 2 1 2 1 2 3 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1
تم چپ بک چپ ریز تم بک 1 2 3 1 2 3 1 2 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 قسمت دوم 1 2 3 1 2 1 2 دوباره 1 2 3 1 2 1 2 سر هم 1 2 3 1 2 1 2 برای ریزه میتونیم یه پیش ریزه بک هم بذاریم بک 1 2 3 1 2 1 2
جمله که اول زدیم. با سرعت پایین شروع به نواختن کنین، بشمارین و اینکه سلیقه‌ای هست. توی ویدیوی قبلی تمرین ریتم سازی خدمتتون عرض کردم که توی اون بازه زمانیمون، فاصله زمانیمون میتونیم هر چیزی رو برداریم، چیزای دیگه جایگزین کنیم. با سرعت پایین خودتون بشمارین، شروع کنین به نواختن. میتونین اگر که مترونوم دارین کنارتون بذارین که صدای ضربه رو بشنوین. اگر سوال ایرادی هم بود، اشکالی بود، اگر کمکی از دست ما برمی‌آمد، با شما تلفن‌های اول ویدیو یا موبایل خودم 912 218 6197 تماس بگیرین. با کمال میل در خدمت شما هستیم.